با درود از رادیو زودی به همه شما بینندگان عزیز، نویدی بомдодӣ رو من شالای گلخوجه تقدیمتون میکنم. سپاس میگم که هر روز با ما هستید و برایتون برور میخواهیم. امروز 20 اکتبر است و حالا توجه کنید به خبرها. برای آنهایی که جدول پروازهای چارتری را دانستن میخواهند، امروز از روسیه به تاجیکستان 5 هواپیما مسافران را انتقال خواهد داد. از مسکو 3 پرواز چارتری عملی میشود، 1 پروازی دیگر از اوفا و ایرکوتسک به دوشنبه صورت میگیرد. هواپیماهای چارتری برای بازگردانیدن شهروندان تاجیکستان به وطن در شرایط بسته بودن مرزها و منع شدن پروازهای دومی عملی و با هماهنگی مقامات تاجیک و روس صورت میگیرد. باید گفت روسیه از 21 سپتامبر به این طرف تشکیل پروازهای غیر نقشه‌ای را برای بیرون آوردن شهروندان از جمله از تاجیکستان منع کرد. سفارت روسیه در دوشنبه میگوید معلوم نیست که پروازهای غیر نقشه‌ای از تاجیکستان به روسیه دوباره راه اندازی میشوند یا نه. حالا این مسئله با نظر داشته وضع بهداری و اپیدمیکی میان دو کشور بررسی میشود. آزیا پلوس با تکیه به منبع خود می نویسد که شرکت سومون ایر تا کنون اجازت مقامات چین رو برای انجام پروازهای دومی دریافت نکرده است، هرچند قرار بود اولین پرواز منتظم بعد تنفس 7 ماه طریق خطسر دوشنبه ارومچی در آخر ماه اکتبر انجام شود. با این هم اکرام سبحانزاده رهبری آژانسی آویاسیون گراژدانی تاجیکستان در صحبت با خبرگزاری گفته است که بلیط ها برای این خطسر الکی در فروشند و وابسته به شماره مسافران در 2 هفته 1 مرتبه سومون ایر و شرکت هوایی چین پرواز را عملی میکنند، ولی سبحانزاده سند دقیق را به زبان نآورد. در همین حال مرکزهای بلیط فروشی میگویند بنابر مشخص نبودن سند بلیط دوشنبه ارومچی را ندارند. توجیکستان از اول سال روان حجم صادرات نیروی برق به کشورهای همسایه را بیش از 43% کاهش داده است. خبرگزاری اوست از قبل ریاست مربوطه بخش انرژی کشور میگوید درآمد از فروش نیروی برق به کشورهای همسایه در 9 ماه سال جاری زیاده از 48 میلیون دلار تشکیل داده است که نسبت به همین دوره سال پیش 37 میلیون دلار کمتر می باشد. در همین حال بخش مربوطه معلومات را درباره حجم انتقال نیروی برق به کشورهای همسایه افغانستان و ازبکستان افشا نکرد. یادآور می شوم که قبلا تاجیکستان بنابر پست شدن سطح آب صادرات نیروی برق به افغانستان و ازبکستان را قطع نموده از ماه سپتامبر دادن برق را به این کشورها از سر گرفت. شورای علمای مسلمانان در 18 منطقه روسیه برای مهاجران مرکزهای حفظی حقوق را باز میکند. پیشگیری از افراطگرایی و جنایتکاری میان شهروندان خارجی یکی از هدفهای تشکیل مرکزهای امدادی عنوان میشود. رئیس شورا البیر کرگانوف میگوید در بیشتر موارد مهاجران را کارفرمایان استفاده میبرند و شهروندان خارجی نمیتوانند از حقوقهایشان حمایت کنند. بنابراین به مرکزهای کمک رسان شهروندان نابسته به دین و ملتشان توانند مراجعت نمایند. شورای علمای مسلمانان روسیه برای مهاجران همچنین تلفن‌های باوری را فعال کرده است. در نیویورک آمریکا یک صاحبکار شناخته زاده دوشنبه را بازداشت کردند. سامانه اخبار نوشت که میخائیل زاولنوف به ویران نمودن قاعده‌های کرانتین به هنگام پاندمی متهم میشود. به نقل شاهدان این تاجر شناخته شام یکشنبه گذشته در یکی از طربخانه‌هایش واقع در منطقه کوینز توی زادگان سمرقند را میگذراند، ولی در آغاز مراسم عروسی کارمندان پلیس به طربخانه آمده صاحب آن و چند تن دیگر را بازداشت نمودند. زاولنوف از اولهای سالهای 90 از دوشنبه به آمریکا کوچ بسته در منطقه گوناگون آن طربخانه و آشخانه‌های خود را تأسیس داد. حالا به این تاجر تا $150,000 جریمه تهدید میکند. در مناظره انتخاباتی رئیس جمهور دونالد ترامپ و رقیب او از حزب دموکرات جو بایدن میکروفون یکی را خاموش نگه می‌دارند تا سخن یکدیگر را نبرند. در این باره کمیسیون مناظره پرزیدنتی در آمریکا روز 19 اکتبر خبر داد. تغییر در مقررات مناظره بعد آن صورت گرفت که در مناظره یکم بریدن سخن همدیگر و حمله‌های لفظی و تأخیر زیاد شد. بعد این اعضای کمیسیون قرار کردند برای پیشگیری از تکرار مناظره آلوده به تحقیر میکروفون یک طرف خاموش نگه داشته شود.
мешавад. мунозираи дуввуми Дональд Трамп ва Ҷо Байден рӯзи 22 октябр баргузор мешавад. Комиссияи мунозираи президентӣ гуфт умедвор аст ки номзадҳо ба ҳамдигар эҳтиром мегузоранд. истоди интихоботии Дональд Трамп гуфт ки мухолифи муқаррароти нав аст, вале бо вуҷуди ин раиси ҷумҳур дар мунозира ширкат мекунад. микрофонҳои хомӯш имкон медиҳанд ки номзадҳо 2 дақиқа дар ҳар бахши 15 дақиқаӣ бидуни халалдор кардани якдигар суханашонро ба поён бирасонанд. мунозираи навбатӣ охирин мунозираи интихоботӣ мешавад. интихоботи президенти амрико рӯзи 2 ноябр сурат хоҳад гирифт. арабистони саудӣ ба шаҳрвандонаш ва дигар афроди муқими ин кишвар иҷоза дод ки дар масҷиди Ҳаромро намоз гузоранд. вазорати ҳаҷ ва умраи арабистони саудӣ дар моҳи марти соли равон ба хотири мубориза бо коронавирус сафари зоирони дохилӣ ва хориҷӣ ба ҷойҳои муқаддасро маҳдуд карда буд. вале баъдан эълон шуд ки ҳукумати арабистони саудӣ аввали ҳамин моҳ яъне моҳи октябр марҳила ба марҳила сафар барои ҳаҷи умра ва зиёрати масҷиди паёнбаро иҷоза медиҳад. ҳукумат аз онҳое ки барои адои ҳаҷи умра сафар мекунанд хостааст ки ниқоби муҳофизатӣ ба бар кунанд ва фосилаи иҷтимоиро риоя намоянд. ҳар сол ҳудуди 2.5 миллион мусалмонон аз беш аз 180 кишвари ҷаҳон барои адои ҳаҷ ба арабистони саудӣ сафар мекунанд ки ҳазорон нафараш аз Тоҷикистон аст. ҳамин моҳ аз оғози амалиёти низомии Туркия дар қаламрави Сурия 1 сол мегузарад. амалиёте ки бештар аз 150 000 нафарро бехонаву ҷой кард. Зано Умар, хабарнигори Садои Амрико, ба шаҳри Ҳасака дар шимолу шарқи Сурия рафт ки онҷо паноҳҷӯён барои зимистони дуввум дар хаймаву нишеманҳо омодагӣ мегиранд. Мумин Аҳмадӣ дар ин бора гузориш медиҳад. дар инҷо кӯдакон зуд бузург мешаванд ва шояд намедонанд ки хонаи маъмулӣ чӣ гуна аст. онче ки ин кӯдакон хона мешуморанд як хаймаи фарсуда аст ки ҳолашонро дар зимистон бад мекунад, чун гарм намешавад. ҳарчанд ҳукумати Башор Асад ва гурӯҳи давлати исломиро гунаҳгорони аслии бехонамон шудани мардуми зиёде дар Сурия медонанд, вале паноҳҷӯён дар ин ҷо дар урдугоҳи вошукон Туркияро гунаҳгори хонабардӯш шуданашон меноманд. من عکس‌های ماهواره‌ای دهه‌مان عریشه در راس العین‌را در اینترنت دیدم که به سبب اشغال ترکیه چی به سرش آمد. آنها دهه را کاملا نابود و به خاک یکسان کردند. در اردوگاه نابالغان را می‌بینید که کاری کلانسالان را اجرا می‌کنند. این مردم 1 سال پیش از خانه‌هایشان از طلبیات و راس العین گریختند. این شهرها را آشوبگران تحت حمایت ترکیه با نام ارتش ملی سوریه اشغال کردند. بعد آنکه حکومت ترامپ نیروهای آمریکا را از آنجا بیرون برد. در نتیجه به گفته سازمان ملل 150,000 نفر بجا شدند. ما می‌خواهیم به خانه‌هایمان برگردیم. ما می‌خواهیم سازمان ملل وضع ما را ببیند. نیروهای اشغالگر را از خانه‌های ما بیرون کند که ما به خطر برگردیم. ترکیه که میزبان 3 میلیون پناهجو از سوریه است میگوید هدف عملیاتش تأسیس منطقه امن در مرز با ترکیه است که پناهجویان آنجا برگردند. این نیت ترکیه آنگونه که میخواست عملی نشد چون اکثریت پناهجویان میل بازگشت ندارند. دیدبانی حقوق بشر ارتش ملی سوریه را که اساساً از اسلامگرایان عبارت است به جنایت علیه بشریت قتل خودسرانه ساکنان متهم کرده است که در خانه‌هایشان ماندند. این سازمان ادعا را رد کرده گفته است که اگر اعضایش خطاکاری کرده باشند جزا میگیرند. зиёратчо баротов ҷудокори тоҷиктабори муқими Русия дар сабқати ҷудо дар вилояти Хабаровск сазовори ҷои аввал шудааст. сомонаи ЦСКА-ру дар Русия бо такя ба гуфтаи Геннадий Малатсев, раиси Федератсияи ҷудои минтақаи шарқидори Русия навишт, сабқате ки Баротов дар он пирӯз омад сабқати интихобӣ барои қаҳрамонии ҷудои Русия мебошад. ҳамаи ғолибони ин сабқат ба қаҳрамонии Русия оид ба ҷудо рохат мегиранд, гуфтааст ӯ. و بینندگان عزیز، بانک ملی توجیکستان برای امروز 19 اکتبر قرب اسعار خارجی رو این گونه تعیین کرده است. $1 10 سومونی و 33 درم است. 1 یورو بر عوض 12 سومونی و 18 درم خرید و فروخته می شود و 1000 روبل روسی باشد 132 سومونی و 30 درم ارزش دارد. این چند خبر تازه بود که در این صبح بر وقت من برای شما عزیزان گفتم. با امید دیدار نوبتی که 3 ساعت پس برگزار می شود. من با خبرهای تازه بازم در خدمت شما قرار می گیرم.
تا اون دم خود را احتیاط کنید. روزی با براری داشته باشید و تشکر که پیوسته ما را تماشا میکنید.